اڑے یا ڈیوئی بدے، یا اناناسی بدے، یا جوسی، یک شیری بدے۔ اڑے سارا سارا۔ تو گڑا برو دگہ جنے بگر، بلوچ کہ سیر باں گڑا جن گراں۔ آ تئی مسئلہ نہیں، تو شش دانہ کٹک بدے، تئی مہربانی بی۔ اڑے کریم موچی والے دکان کجام ہے؟ کریم موچی والے دکان گوازیتا ہیں، پشتا ہیں۔ کریم موچی والا تو ئے؟ جی واجہ، منا ہو۔ تو بلوچ لاٹری اسکیم ءِ تہا تو یک ٹکٹے زرتا؟ لاٹری ہے؟ اولی انعام، اولی انعام، 5 لاکھ، 5 لاکھ۔ بیا وتی قسمت ءَ چکاسے، بیا اے، بیا اے وتی قسمت ءَ چکاسے۔ 10 دانہ ٹکٹ بچتا، یک ٹکٹے 100 کلدار۔ بیا اے، بیا اے، اوپر بس رمضان واسطہ ایں۔ بیا اے، بیا اے، رمضان اوپر، سکی وشی زبردستی اوپری۔ کریم، ما زانی ترا وا سیر بیگ ءِ امکان نیں، بلے خیر ترا و قسمت نیں، بلے تو یک رندے وتی قسمت ءَ آزمائین۔ ترا چی بی؟ ترا 100 کلدار آ مرد ءَ داتا، اے صدیں کلدار ءَ بیا ادا مرچی زوال کن، بلکہ تئی نام ءَ دراتک، اللہ مالکے۔ اڑے منا ٹکٹے بدیے گوں۔ واجہ تئی نام کئے؟ عبدالکریم۔ بیا تئی ٹکٹ ایں، بدے زراں۔ بزی، زر تئی اشیں، اے منی پنڈگ ءِ اولی کمائی ایں۔ آ مرد ءَ منا داتا، گوشتی کہ تو واسطہ کیٹگ و پکوڑا سمبوسرے بکنے، بلے ما اے صدیگا ادا چکاساں، بلکہ منی نام ءَ دراتک، اللہ مالکے۔ سلامت بات ئے۔ ہاں، تو چے سوچگا ئے؟ شما منا لاٹری ءِ ترانگا گیت، منی قسمت شر نہ ایں۔ اڑے گل بو، تئی قسمت چمکتا، تئی ناما لاٹری درتکا، لاٹری۔ نہ کنے، یا اللہ تئی لاکھ لاکھ شکرے۔ چچ کئے گیں؟ 5 لاکھ کئے گیں، عیش کن۔ ایموشن مبو، بزوئی 5 لاکھ کے چیک کے۔ شے چی بکیں؟ چہ تعویذ کن، گورا کن، شبرو کیش کن، 5 لاکھ کلداریں۔ رمضان واسطہ کرچی مرچی بزور، شر واشیں۔ واشیں، ماشاءاللہ۔ ہاں واجہ۔ ہاں، حال کا تو انگو؟ اے چیک ءِ کیش کنگا اتکگاں۔ اے چیک ءِ کیش کنگا تو اتکگ، بلے اے چیک پہ اے مئے بینک ءِ نہ ایں واجہ، تو غلط اتکگ ئے۔ کجا گئے؟ ہاں؟ کجا گئے؟ اے آ بینک، الائیڈ بینک ءِ، گوشوں تو بچار کہ تو شرطی سر بچارے۔ اے الائیڈ بینک ءِ گئے۔ ما وہ نزانے، میں وہ ما وہ بینک تو نیاتکگ ئے، ہاں؟ تو نیاتکگ ئے، ہاں؟ ہاں، بلے، بلے۔ انگو بروا؟ آ بینک ءَ برے، برے۔ آ بینک ءَ، وہ دا الائیڈ بینک نہ ایں۔ ہاں، بینکو کیا ترا انچو زر گوں؟ ما انو بینکا کشتگاں۔ تو شان کیتو آ کتی جندے کی کوشش زوری رو۔ ہاں؟ ہاں۔ یار کو بارنی کو لوگا نظرآباد رسینی۔ مہربانی، مہربانی۔ 5 لکھ پورا کتگ اگاں نہ کمے کتگاں۔ باید کمے مکناں کہ رمضان ءَ دگرے حق ءِ ورگ و گران ایں۔ لکھ، 2 لکھ، 3 لکھ، 4 لکھ، اے 5 لکھ۔ اے ابا کئیگاں؟ اے مئیگاں منچو۔ مارا اللہ ءَ داتگاں۔ ما یک جاگہے لاٹری زرتگا، ہمے لاٹری مئے ناما در اتک۔ اے تئی منی روچگی و نماز ءِ برکتیں کہ مارا اللہ ءَ 5 لکھ روپیہ مرچی داتا۔ نوں ابا ما سیر ایں؟ نوں اللہ شکر، پیسر ما دروگ بستا، لچی کتا، پنڈتا، ما اشتا ما سیر ایں۔ نوں من تو اصلی ءَ سیر ایں۔ نوں اے مئیگاں، نوں منی گوں تئی دبوج پہ آرامی ءَ، پہ وشی ءَ گوزی۔ من چو نوں پریشان مبو، نی ما اصلی ءَ سیر بوتیں۔ ابا گڑا ٹالکی سائیکل بگر بدے۔ ٹالکی سائیکل چی منچو؟ تو اگاں موٹر سائیکل بلوٹے مرچی من ترا دیاں کہ اللہ ءَ مارا داتا، بزے اشیں۔ برو تو واسطہ شریں سائیکلے بگر رو، شریں بچارے گوں کہ آرام مبی۔ او۔ شما ایر کائیں کہ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اے کٹک تئیگا؟ آؤ بلے اے کٹک منیگا، تو چیا اے کٹگانی جستا کنگا؟ تئی مال متی پنڈگ زکات گرگ، تو بیائی پنجائیگا زور برو۔ پنجائیگا وتی کیسگا کا، من شش دانہ کٹک بدے۔ اے چون؟ شش دانہ کٹک شے بدے؟ تو دزی کتا یا کہ تئی لاٹری درتکا؟ دزی منی پیشہ نہ ایں، پنڈگ ما یل کتا۔ صاف ظاہر ایں کہ تئی لاٹری درتکا۔ او، ترا یاد اے تو یک روچے من صدی اے دا، تئی ہمے صدیگ ما لاٹری ءَ جمع کتا۔ او زی، منی 5 لکھ ءِ لاٹری درتکا۔ حوال اللہ دومی تئی برکتا چے۔ او منی دل ءِ خواہش ہمیش ایں کہ ما ہمے 5 لکھانی توکا لہتے کٹک بزیراں، اے گریب ءَ بدیاں۔ ما چمیشکا اتکگاں مرچی تئی کرا کٹگ ءَ زیرگا، منا شش دانہ کٹک بدے، ما گریب اوں دیاں، ملدسا و مسیتا اوں دیاں۔ جلدی کہ منا کش بدے کہ منا دیر بی، منا دگہ بازیں جاگہ اوں سامان زیرگی ایں۔ تو گڑا برو دگہ جنے بگر، بلوچ کہ سیر باں گڑا جن گراں۔ آ تئی مسئلہ نہ ایں، تو شش دانہ کٹک بدے، تئی مہربانی بی۔ شریں واجہ کٹا گشاں، تو بگو چیا سرا برے؟ اے گونڈلاں، شما کجا روگا ئے؟ شما شہر کہ ملدسا روگا، شما بیا لہتے کٹگا ما شمارا دیانے، شر حسین گوں۔ دیان کا، چے بدے؟ بیا گونڈل شے توزیر، ایشی برو بدے، بلنا شرتونه بدے، یاو۔ برو رے۔ بیا بزو اسپیشل کٹ۔ ایشیا بلو گل بی بی بدے، یاو۔ بیا۔ ایشیا بزیر ترو۔ روزتونه بدے یو۔ بیا۔ تو ایشیا برا ملدسا بدے گوں، اے مئے نزدیک ملدسا نہ، ایشیا بدے۔ تو ایشیا بلال مسجدا برو۔ بیا آخری۔ تو یکے برو آ تبلیغ والا مسجدا بدے کہ مرچی تبلیغ والا اتکگاں جام مسجدا ہو۔ برو بھائی۔ اچھا، تئی پیسے چی چک؟ 2000 واجہ۔ بیا شے حساب کن بارے چی چکاں؟ اے واجہ 2000 ہاں پورا۔ برابر ہاں؟ ہاں، واجہ یک کٹگی بلے برے گوں بزور شمے گی۔ کٹگی مارے دیے؟ ہاں، بزور واجہ شے۔ برے گڑا من چے شزو، برے دبوج تیاری کنے۔ پتہ سر جان، تو بیا، تو اے زراں زور۔ تو برو دبوج سامان بگر، کٹگا دے من رسینی آو۔ تو برو۔ اڑے یا ڈی I بدے یا اناناس بدے یا جوسی، یک شیری بدے۔ ارے 50 سموسہ بدے۔ ارے شیری بدے، وڑی انیس۔ اچھا، تو اتکے؟ او ابو، ما اتکا۔ اچھا۔ سامان ما زرتا۔ سامان زرتگا نا؟ او۔ رد نہ کپتگے نا؟ الا۔ درو زرتا، النا زرتا گوں مستیں شیر۔ او شام۔ جوس زرتا گوں؟ او، جوس اشیں۔ ہاں۔ شریں تو برو، ہما تعلق مالکاں بیار۔ دپوجے ٹیم پیشاں یا پرگی شر کنے نا؟ شر۔ نو ابا مارا اللہ سیر کو۔ نی او منچو، اللہ یا مارا داتا، اللہ یا گنج داتا مارا، نی مارا و ترا اللہ راضی کنگی ایں۔ تو اگاں لوٹے کہ ما اللہ یا راضی کناں، گڑ تو زانے کجام گاڑی سوار بے؟ اے نا ابا، ما نزان کجام گاڑی سوار بے۔ من ترا گوشن کو منچو، لا الہ الا اللہ والا گاڑی میں بیٹھ کر، نماز کا گیئر لگا کر، علم کے راستے پر چل کر، ذکر کی لائٹیں جلا کر، اکرام کی سیٹوں پر بیٹھ کر، اخلاص والا انجن لگا کر، دعوت والا پٹرول ڈال کر، سیدھا بغیر کرائے میں جنت میں داخل ہو جانا۔ ابا تو ماشاءاللہ اردو زبر ہے۔ او منچو، من چار ماہ جتا، انو من پادا نزوراں کہ من تبلیغ ء شت کنگا نیاں۔ نو انشاءاللہ من ہمے پادا گوں رواں تبلیغ ء۔ اللہ قبول کن انشاءاللہ۔ بلے کن، سامان ء کش، بانگ ء ٹیم نزیک ایں۔ جلدی تو بانگ 5 منٹ لوٹی۔ اچھا، برابر کتن سامان؟ اچھا، دعا لوٹ۔